السلام عليڪم دوستو مان آهيان علي گل ملاح هي آهي شبير انڍڻ بهترين آرٽسٽ آهي دوستو هن کي موقعو ڏيو هن جي چينل کي لائڪ ڪيو شيئر ڪيو ۽ سبسڪرائب ڪيو جيئن هي ٽيلنٽ توهان تائين پهچي سگهي بهترين ٽيلنٽ آهي هن اسان سان گڏ ڪم ڪيو آهي ۽ هن کي جيڪو اڳتي وڌايو همت ڪيو پنهنجا سنڌي آهن هنن کي اڳتي وڌايو ته توهان جي وڏي مهرباني ٿيندي شبير انڍڻ توهان جي سامهون حاضر آهي. مهرباني دوستو جي سر مهرباني. ڪر همت ڪر بس الله مالڪ ڪندو هاڻي سائين توهان جي ٻڌي ٿو اپيل انشاء الله تعالي عمل ڪندا ۽ انشاء الله تعالي ڪم اسان جو ٿي ويندو جي ها. هڪڙي پاسي جوڙو ڏنو بس ها هي کيرو ٻرڙو ڏيندو آ يار هي جيڪو پڇا ڪيان نه اڳي ته اهو ڏيندو هيو وچ ۾ ٻڌو هوم غريب ٿي ويو آ پڇا ته ڪيانس. واھ مهانگائي اڳي مٺاڻ جا ڊٻا اچي ملندا ها دوست موٽر سائيڪلن تي گهمائيندا ها ٽيون ڏينهن آ ڪو فون ئي نٿو ڪري. هي يار کيرو ٻرڙو. آهو هجي اهڙو يار نمبر ته نئون آ يار. هلو السلام عليڪم. هلو ڇا حال آ کيرا ٻرڙا. اڙي بابا مان شبير انڍڙ ڳالهايان ٿو ڇو نٿو سڃاڻين ڇا. شبير انڍڙ ها حڪم ڪر ها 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 کيرو ڳالهايان ٿو. يار هي ڏي نه زڪوات بڪات وٺ فطرانو بطرانو ڏيندي آهين اڳي. ها ها. ابا ان ٽيم مان آسودو هيم ته ڦٽ ٻٽ ورهايو نه. پوء ڪنهن ٻئي کان وٺ ڏي نه ڪنهن کي ڏس ڏي نه ڪو ڪير ڏيندو آهي ته وڏي پوء مان وڃان نه ٻڌاء نه ڪو. ائين نه ڪر ٻيلي هيڏي ڏس نه اهڙا ٻچڙا آهن مان کي ٻيلي ائين نه ڪر نه وٺي ڏي ڪنهن کان مڙئي فطرانو ڪو زڪوات. ۽ ڏاڙهي وارن سان گڏ ملي. منهنجا به ننڍڙا ٻچا آهن مان مان وري ڪهڙو. يار هاڻي صفا مجبور ڪري ٿو هاڻي ڳالهه ٻڌ. همراهه هڪڙو سکي ٿي ماکي به فنڊ مليو عيد جو. گامون ناهي گامون آصف پهوڙ. ها اهو اهو ٽڪ ٽوڪ ويڊيا ٺاهيندو منهنجو يار ٿي. اڇا هاڻي اوڏي مان ڪراچي وڃان. اڙي شڪارپور آيو ٿي ڪراچي ڪاڏي ويندين. ها بس منهنجو نياپو ڏي ٿو کيري موڪليو آ توکي اهڙا پادر ڏيندو او منهنجو مطلب آ اهڙو فنڊ ڏيندوئي بابا لٽا به ڏيندوئي ڪپڙا به اٽو به گيهه به ها ها هر شيء اهو تيل به تئو به او منهنجو مطلب آ آچار جو ڊٻو به منهنجو نالو کڻ گامون هاڻي وڄائي ڇڏي يار هاڻي منهنجو يار آ پڳ مٽ گامون. ته پوء هاڻي ته تنهنجي چوڻ تي وڃان ته پوء هاڻي الائي ڏيندو الائي نه ڏيندو الائي اهو ڪهڙي قسم جو ماڻهو هوندو. اري ائين ته چنڊ مان کان وڌيڪ وري هو جي منهنجا هي لٽا به لاهي وڃي وري چڱا منهنجا ڏسي ڪري هي خيراتي مليا آهن اهي به لاهي وڃي. ها پڪ ٺيڪ آ ٺيڪ آ بس مان وڃان ٿو تنهنجي چوڻ تي بس ها ڏسان ٿو اڳي تون ڏيندين چنڊ امير هوندين هاڻي توکي الائي ڇا ٿي ويو نڀاڳا ٽٽي پئي تون به جوا کيڏين ٿو الائي ڇا شراب پيئين ٿو ٺيڪ آ ٺيڪ آ بند ڪر هاڻي بس. يار اهو جيڪو مشهور آهي واقعي وڃانس ٿو يار ڏسانس ٿو شڪارپور ته پوء هي پنڌ آ الا مالڪ آ منا روح ۾ رحم پئس منا ڏي وڃان اڄ ئي وڃانس ٿو اڄ ئي وڃانس ٿو بس بک تي مرون ٿا اسان به عيد ته گذاري سي ڏکي سکي يار هاڻي وٺو فطراڻو ماڻهن کي ڏئي ويندو ته پوء مانکي ڏيندو ئي نه. ها بابا ها ڪهڙو آ. سائين اسلام عليڪم. وعليڪم السلام بابا. سائين بسم الله. بابا بسم الله خير خير. خوش آهيو؟ ها بابا خير آ. بابا ڪير آ پوء ٻڌاء ته سهي يار ڇو؟ سائين منهنجو نالو شبير انڙ آ سائين. ها. مان تمام پري کان آيو آهيان بابا. پوء مان ڇا ڪيان يار پري کان آيو آهيان ڳالهه ڪر ڪم جي. ناراض ڇو ٿا ٿيو مان ٿورو ڳالهه ته ڪيان نه. اڇا ٻڌاء. توهان جو ٻڌو نالو وڏو. ها. ته زڪوات به ڏيندو آ فطرانو به ڪڍندو آ. ها. اسان سوچيو ته يار غريب ماڻهو وڃون سائين ڏي. ائي جي ري ڪير توکي چيو آ ته مان فطرانو ڪڍندو آهيان زڪوات ڪڍندو آهيان هلا هلا ڪر. سائين ماڻهو چئي پيا نه سائين توهان جي نالي چيو ته. اڙي ماڻهن جي چوڻ تي لعنتي نه مان نه ڪڍندو آهيان زڪوات ڪنهن توکي چيو آ خدا خدا ڪر هٽو ڪٽو آ اڇا ڪپڙا پاتا ٿي اڙي بس ڪر مزوري مزوري وڃي ڪر وڃي ڪر فطرانو زڪوات. ناراض ڇو ٿا ٿيو عرض ٻڌو سائين هي ڪپڙا منهنجا خيراتي آهن بابا خيراتي مليا آهن پنهنجا نه آهن. بابا مان ڇا ڪيان خيراتي آهن يا نه آهن خيراتي منهنجو ڪم نه آهي مان فطرانو نه ڪڍندو آهيان نه زڪوات ڪڍندو آهيان. نه ڪڍندا آهيو؟ نه. ماڻهن ڪوڙ ڪيو. بابا ڪوڙ مان لڳي ٿو مان پاڻ اڃا وٺندو آهيان تون وري ماڏي آيو آهين. اڇا سائين زڪوات نه ٿا ڏيو پتراڻو نه ٿا ڏيو ٻي مهرباني ڪيو راشن پاڻي ڪجهه مڙئي پيو آ. ابا اڙي هن کي ڪير سمجهائي اڙي منهنجا بابا سائين نه پتراڻو ڪڍندو آ نه زڪوات ڪڍندو آ راشن نه ڏيندو آ نه وٺندو آ. اڇا. ها غلط ٻڌو ٿي تون غلط ماڻهو آيو آ غلط ماڻهو. سائين ماڻهن چيو نه اسان کي ماڻهن چيو ٻڌو سائين. اڙي ماڻهو جو چوڻي ته کوهه ۾ ٽپو ڏي ته تون ٽپو ڏيندين. نه سائين پوء ته مري وڃ. پوء باقي تنهنجو هروڀرو مغز کاڌو ٿي، ناهي اهڙي ڪا ڳالهه ئي ناهي. سائين هاڻي مان گهر به چئي آيو آهيان، مان وڃان ٿو صاحب کان پترانو ۽ وٺڻ زڪوات، هاڻي ٻيو نٿا ڏيو ڪجهه ته مڙئي سبا ٻبا رکيل ڪي چوپل ٻارن جا. اڙي بابا ناهي يار هل پري ٿي ته نڪ ٿي ٿئي دروازا پري ٿي بابا سائين ناراض بابا نڪ نه هل ته ناهي پترانو زڪوات هي ته ڀلا ڪجهه مڙئي پئسا ڏيو ها. اڙي ناهن نه پئسا نڪر ته نڪر هل. سائين ڌڪا ڇو ٿا ڏيو وڃان ٿو سائين. بابا وڃ نه جان ڇڏ الائي ڪنهن توکي چيو آهي پترانا. ماڻهن چيو هو نه سائين. ماڻهن جي چوڻ تي لڳو آهي هل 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 هل. نه ويندا هو ماڻهو. نه بابا نه هل هل هل. الائي غلط ماڻهو وري پترانو هٽو ڪٽو ماڻهو ڏسو ٿا ماڻهن جا ڪم اڇا ڪپڙا پاتل اٿن ڪپڙا پايو وري اچي پترانو ڏي زڪوات ڏي راشن ڏي اسان پاڻ راشن ٻين کان وٺون پترانا وٺون اهي چريا ماڻهو سائين. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائيب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائيڪ ضرور ڪيو مهرباني.